السلام عليڪم ناظرين اسين هينئر تونگ روڊ تي موجود آهيون جتي سردار ملڪ اسد سڪندر خان ۽ ايم پي اي محترم ملڪ سڪندر خان صاحب جي خصوصي ڪوششن تان ايم اين اي سردار ملڪ اسد سڪندر خان جي بجيٽ مان ڇهه ڪلوميٽر روڊ جي تعمير جو ڪم شروع ٿيو آهي. هتان کان تونگ لڳ ڀڳ 50 ڪلوميٽر ۽ دريجي جي بلوچستان 85 ڪلوميٽر آهي. هي روڊ ٺهڻ سان ۽ رپيئر ٿيڻ سان هڪ ته ويڪرو ٿيندو ان کي ٻاهران روڙي ڏيئي وري نئين سر اڏيو ويندو ۽ ٻيو ته هن کي جيڪو سو نئين سئين ڪارپيٽ به ڪيو ويندو ۽ ان جون موريون ٺاهيون وينديون ۽ ديڳين وارو لڪ جنهن جي چڙهائي برسات ۾ وهي وڃڻ سبب ڪافي خراب ٿي چڪي هئي ان کي نئين سئين ويڪرو ڪري ان کي سائيڊن مان ناليون لڳايون وينديون ۽ ته جيئن پاڻي جيڪو آهي برسات جو اهو بغير روڊ کي خراب ڪرڻ جي آرام سان گذري وڃي ۽ ماڻهن جو جيڪو سفر آهي ان ۾ ڪا مشڪلات پيش نه اچي ساٿيو سردار ملڪ اسد سڪندر ۽ ملڪ سڪندر خان جي اها ڪوشش رهي آهي ته هميشه اهو ڪم ڪجي جيڪو سڀني ماڻهن جي مفاد ۾ هجي جنهن ۾ ڪنهن هڪ ماڻهوء جي پسند ناپسند نه هجي پر جيڪو هر ماڻهوء کي جيڪو سو فائدو ڏئي ۽ هر ماڻهو جي لاء سفري سهولتون آسان ڪري ته هن روڊ جي ٺهڻ سان وڻج واپار جيڪو ڦٽين جو فصل آهي جيڪو ٿاڻو بولا خان يا ڪوٽڙي يا ٽنڊو آدم جي فيڪٽرين طرف ويندو آهي بلوچستان کان ايندو آهي يا ڪوهستان جي مختلف علائقن کان جيڪا ڦٽي ايندي آهي اها هن ئي روڊ رستي سان ايندي آهي ۽ ان کان علاوه ٿاڻي بولا خان حيدرآباد ڪوٽڙي ۽ ٻين شهرن کان جيڪي ماڻهو بلوچستان جي دريجي ڏي سفر ڪن ٿا ٽڪي باران ڏي سفر ڪن ٿا ريڪ ڏي سفر ڪن ٿا يا علي مراد باريجو ڳوٺ ڏي سفر ڪن ٿا اهي سڀ هن روڊ کي استعمال ڪن ٿا ۽ ان کان علاوه جيڪي اسان جا ديوان ڀائر آهن انهن جا ميلا ملاکڙا لڳن ٿا غيبي پير تي ملو غازي تي انهن جو مختلف جيڪي پير ڄام لوهار رحمت الله عليه جي درگاهه آهي بلوچستان ۾ ويندا آهن هو مختلف درگاهن تي ته انهن جي به جيڪو سو اچ وڃ جو رستو هي آهي خاص ڪري ته ان ڪري هي روڊ تمام گهڻو ضروري هو هي سڀني ماڻهن جي گڏيل مفاد ۾ آهي ۽ ڪوهستان جي ماڻهن خاص ڪري ملڪ صاحب جي هن قدم کي تمام گهڻو ساراهيو آهي ڇو ته هن روڊ جي تعمير سان هي جيڪو ڇهه ڪلوميٽر تمام روڊ ٽٽي ويو هو خراب ٿي ويو هو برساتن جي وهڪري سبب لڙهي ويو هو اهو نئين سر تعمير ٿي ويندو ۽ ماڻهن جون جيڪي آهن سي سفر ۾ تمام گهڻيون آسانيون ٿي وينديون.